السلام عليكم، عمر عقون. راني رايح نقدم لكم فيديو اليوم très intéressant, un thème qui va éveiller beaucoup de conscience parce que c'est mon message afin de progresser, de s'améliorer et de retrouver bonheur dans notre vie. Le thème تاعي راني رايح نهضر عليه. بصح نطلب منكم تكونوا بيان كونسونطري معايا مركزين كيما لازم الحال. تبعوني توت لون دو لا فيديو باش تساعدوا روحتكم، باش تعالجوا الوضعيه تاعكم، باش تكونوا الناس كيما لازم الحال. راني راح نهضر على الاخر اون بيرسون اي ريسبونسابل اون دونون كيلكز اكزومبل selon mes connaissances. Je vais donner quelques exemples parce que Ken Bzaf, c'est quelqu'un qui ne prend pas de décision, qui n'arrive pas à prendre de décision, quelqu'un d'hypocrite, c'est quelqu'un de magouilleur, c'est quelqu'un qui ne travaille pas, c'est quelqu'un qui n'honore pas ses engagements, c'est quelqu'un qui n'assume pas les actes تاعو, quelqu'un qui n'assume pas les actes تاعو ولادو, c'est quelqu'un qui n'assume pas son échec, c'est quelqu'un qui se sent toujours victime, c'est quelqu'un يشتكي كل يوم, c'est quelqu'un qui indique que الناس اخرين راهم مسؤولين على حياته, الناس اخرين اللي مسؤولين سي بور سا ما نجحش. c'est quelqu'un qui a un rendez-vous par exemple ما يجيكش, ما يشدش في كلامه, quelqu'un ما يتحملش المسؤولية تاعو. c'est quelqu'un d'inhumain, c'est quelqu'un qui ne s'engage pas, c'est quelqu'un qui ne participe à rien, c'est quelqu'un qui n'est pas un exemple. هذو هما quelques exemples باش الإنسان يعاود يشوف يراجع الوضعية تاعو. أنا نطلب منك il n'est pas encore trop tard pour s'améliorer باش الإنسان يعاود النظرة تاعو il va changer, progresser. هذا هو لو ميساج تاعي. انا نمدلك ان اكزومبل تاع طفل اجي دو 6 ans باسكو ا سيت اج لا الانسان رايح يديكوفري, يتعلم حوايج مع الناس كبار قدو ديفيرونتاج, كسا سوا كوتي بوزيتيف كسا سوا كوتي نيجاتيف, ستادير يتعلم حوايج باش يولي مسؤول, باش يولي غير مسؤول على روحو. سا ديبون لو ميليو تاعو كيفاش عايش. سي بور سا كو بغيت نبارطاجيه, il est très utile pour tout le monde. الوغ هذا الطفل ديجا كي يخرج من الدار لي بارون ما يفيريفيوش القش تاعو, واسكو دا الكارطابل تاعو, واسكو لي زافير تاعو كاع راهم معاه. ديرون لو طراجي لو بير ولا لادولت هذاك اللي داه ما يوريلوش منين يقطع الطريق, ما يوريلوش بلي هذا فروج لازم تسنى, هاو منين تقطع, شوف اغوش ادروات, ما علملوش قاعد الحوايج ديريكتومون يديه يقطعو منين يلقاو ديريكتومون يروحو يراولو هوب خلاص طرافيرسا يلحقو البورطاي يولي هذاك لابيل. تما لونطاري دو بورطاي دو ليكول يقابل دوطر بيرسون اديلت دو توت اج اوسي, يسقسيوه على جيت اون روطار. Ils vont pas l'écouter, ils vont directement le voir d'un mauvais œil. C'est comme si déjà il n'est pas le bienvenu, il n'est pas discipliné. بلا ما يفهموه, بلا ما يسقسيوه على الحق روطار, c'est-à-dire pour bien l'accueillir. هذو كامل c'est des gestes de personnes irresponsables. Ils ne respectent pas autrui. وكي يدخل لا كلاس تاني لونسينيون تاعو يشوف فيه دون فاصون يعني ديزاغريابل اوسي, لونفون يحس كامل جينيرالمون يحس بهاد الحوايج. il va s'asseoir, l'enseignant déjà il va commencer à le regarder, à s'intéresser à lui كيف هكذا. ومن بعد au cours de la journée يكونوا يصراو حوايج, par exemple ينحيولو لي زافير تاوعو, يسرقولو لا تروس. الطفل بتيتر كي يبغى ريكلامي للشيخ تاعو يقول له ها واش صرا لي هكذا,
الشيخ تاعو ما يفهموش واش يقول له خليني واش راح لي فيك، دبر راسك، بالك يعطيه بالسقله و va pas s'intéresser à lui. Alors ديجا هادو كامل سي جوست ان بوتيت اكزومبل دان باركور طروكور واش راح يتعلم هاد الطفل. تما يلي ديسو اي دو روتور بالك يصراولو حوايج قريب ضرباتو طوموبيل ولا الدراري هادوك تبعوه نحاولو الكارطاب ولا ضربوه حقروه، يلحق للدار ثم يعاود يحكي لهم مون افي سيغمون il va leur raconter son histoire dans l'espoir de l'aider, dans l'espoir de le soulager, dans l'espoir de l'orienter. هاد الناس كامل واش يقولوا له في الدار؟ يقولوا له نتايا جايح، انت هكذا كيف هكذا، ما درت والو وعلاه ضربوك غزاو لك باسكو انت لي ساسكيميل. هذه هي لافي تاعنا، سي لو كوتيديان سكسيسيف. حتى وين يكبر هذا الطفل يولي ان سيرتان اج توجور يكمل ادوليسون ادولت يبيع فامي. مي افوتر افي الطفل هذايا après avoir été blâmé par ces adultes irresponsables, à votre avis واش رايح يصرالو لافونير؟ اسكو يولي انسان غير مسؤول ولا انسان مسؤول؟ Je ne sais pas, j'aimerais bien trouver dans vos commentaires en bas واش راكم تخمو هذا الطفل رايح يولي انسان غير مسؤول ولا مسؤول. Voilà. Je vais vous parler aussi d'un autre exemple de parents qui sont irresponsables. L'enfant هذا صراو له حوايج في ليكول، il a été convoqué plusieurs fois، جامي راح لتما باش يشوف علاه لا كونفوكاسيون هذه واش دار وليدو ولا واش صرالو، ما حواش يفهم. اون بليس ديجا شاك جور ما يحطش في بالو بلي وليدو ما راهش يقرا، راه يابسونتي ولا او يلعب توت لا جورني. اوسي لو بير هذا الي ايرسبونسابل ديجا، هو ما يدخلش في الليل في الوقت باش يشوف وليدو واش راهو يدير، اسكاو يقرا ولا ما راهش يقرا. ديجا هو هنا راهو غايب على المسؤوليه تاعو، صدير انسان غير مسؤول. يستنى حتى وين يحاوزوه في المسجد الى اكسكولي، ثم بل يبدا يروح ليكول يسقسي على هكذا وانا ما على باليش، جو ني با ايتي انفورمي، ودونك كيف حاوزتوه واش راح يدير، ثم يحوس علاه صرالو كاع هكذا. الوغ كو ديجا لو ديبي تاعو ما كانش مسؤول على وليدو، ما كانش مسؤول على لا فامي تاعو. هذا هو الاخر التغيير اللي كان يصرى لوليدو، هو ما لاحظ والو، il n'a pas su comment anticiper le changement تاعو، et c'est ce qu'il devait quand même faire. هذه هي المسؤوليه تاعو من كل ما يجور تاعو. وكاينين اوسي دي بارون voir leurs enfants exclus de l'école، يشوفوهم même durant leur scolarité، يشوفوا يخدم في برا في المارشي ولا يحط طابلة يبيع ويشري تليفون ويشري حوايج، ودي فوا يجيب الماكله للدار. لي بارون هذوك ياكلوا بلا ما يسقسوا منين جاوه الدراهم، منين جاب هذا الرزق، منين. هادو النسان كامل غير مسؤولين، ils s'en foutent perdument، ils s'en foutent carrément ياكلوا بالك يفرحوا كونتر سا لور فورا بليزير، يشوفوا هاو يدخل الدراهم الوغ كو سي ستريكتومون انتردي بور ان ادوليسون بور ان اونفون باش يخدم. علاه الناس هادو ما راهمش مسؤولين، هما ديجا ما راهمش يخدموا، صالور في بليزير يشوفوا وليدهم يدخل يجيب الدراهم. صا لي زارونج انورميمون بلا ما يعرفوا يبروتيجيو ولادهم. هما تاني الله غالب هكذا اللي ترباو، هذا ما يعرفوه. سي بور سا بغيت نفيق فيكم الناس اللي راهم في هذه الحاله، اللي طون باش تتبدلوا، باش تاخذوا القرار، تتبدلوا، تقوموا بالمسؤوليه تاعكم، تلعبوا الدور تاعكم كانسان مسؤول.
Par exemple, كاينين ومن بعد دي زونفون على لاج ادولت واش يولوا هاد الدراري لي زونفون هادو يوليو ضحايا، c'est-à-dire ils vont se toujours considérer comme des victimes ضحية، يبقى غير يبكي يشتكي، ما يتحملش المسؤولية تاعو بلي هو ما نجحش في قرايته، هو ما نجحش في حياته، يرد كلش على والديه، هما اللي ما قراوش، ما داروا والو ليه، ما معاونوش، ما كانوش يتبعوه، ما مدولوش دراهم، ما شراولوش، ما جابولوش دي كادو، وهي رايحة. هذا الإنسان كامل يولي ضحية، يولي إنسان غير مسؤول، بير دو فامي، يولي ميم غرون بير توجور غير مسؤول على نفسه. أنا لا فيديو تاعي خلاص. Si le contenu عجبكم, vous le trouvez très intéressant, il est utile pour vous, je vous invite donc à vous abonner. Pourquoi? Parce que pour recevoir ma future vidéo, ça sera une suite de ce thème. Ça sera très intéressant. Je vous invite à voir la suite de cette vidéo, mais tout en vous abonnant, aussi de liker, de me laisser des commentaires, تمدولنا بارطاجيونا quelques expériences على إنسان غير مسؤول، باش يكون ان بارطاج كوليكتيف، وتكون اون بروغراسيون لينا كامل نستفادوا منها. Alors, je vous souhaite un autre bon moment, une autre rencontre, un autre rendez-vous à ma prochaine vidéo. Inch'Allah fiha khair. Wassalam alaikum. Prenez soin de vous-même. Bye bye. Il n'est jamais trop tard pour bien faire. Bye.